لام واو زبر لو حا دو زیر حن لوح حا واو زبر حو لام دو زیر لن حول دال یا زیر دی نون دو پیش نن دین با زبر با شین یا زیر شی بشی را دو پیش رن بشیر قاف واو زبر قو میم زیر می قومی ها کھڑا زیر ہی قومی ها زبر ها دال یا زبر دی ہدی نون الف زبر نا ہدینا با یا زبر بی نون زبر نا بین نون الف زبر نا بیننا زا الف زبر زا ها زیر ہی زاہی دال یا زیر دی زاہدی نون زبرنا زاہدین را الف زبر را کاف زیر کی را کی عین واو پیش عو راکعو نون زبرنا راکعون عین یا زیر عی سین کھڑا زبر سا عیسا میم واو پیش مو سین کھڑا زبر سا موسا صاد پیش سو دال واو پیش دو صدو را زیر ری صدوری حمزہ کھڑا زبر آ واو کھڑا زبر وا آوا قاف واو زبر قو لام دو زبر لن قولا قاف واو زبر قو میم دو زبر من قوما میم یا زیر می قاف الف زبر قا میقا تا دو زبر تن میقاتن میم پیش مو نون یا زیر نی منی را دو زبر رن منیرن شین یا زبر شی حمزہ دو زیر ان شیئن